لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك السلام عليكم I am Atik Jutana CEO of Ajo Associates میں ڈاکٹر دانیال میں ہوں حفیظ جوتانا My name is عرفان جوتانا This is نیامر میرا نام محمد علی مغل ہے میرا نام ہے محمد حنیف خان میرا نام مرزا فیضان احمد ہے میری طرف سے اور میری ٹیم ممبرز کی طرف سے آپ کو بہت بہت عید مبارک عید الاضحیٰ مبارک عید مبارک عید الاضحیٰ بہت بہت مبارک عید مبارک عید الاضحیٰ بہت بہت مبارک عید الاضحیٰ بہت بہت مبارک عید مبارک شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک